السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے ویورز؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سارے دوستاں دی؟ اللہ مولا سارے دوستاں کوں سلامت رکھے۔ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ اچھا ویورز، ہمیشہ دی طرح ول تہاݙا بھرا اڄ وت کار کڈھ کے تے ول نکھتا ویندے۔ اڄ تہاکوں ݙسیندا پیاں کہ کݙے ویندے پئے۔ اڄ ویندے پئے ملتان۔ ٹھیک ہے، اساں ایں ٹائم ہیڈ کالو اپݨا کراس کر کے تے اساں پہنچݨ والے ہیں چوک قریشی۔ رستے دے وچ ودے ہیں تے ساݙے تھے پئے سو ایں ٹائم اساں چوک قریشی پہنچݨ والے ہیں تے موسم فل گرم تھی ڳئے اور رمضان شریف وی ہے یا جمعۃ المبارک ہے۔ ماشاءاللہ، ہک کم دو ویندے پئے، اچھے کم دو، دعا کریسو سارے دوست کہ سارا کم تھی ونڄے۔ باقی انشاءاللہ تہاکوں سارے بھراویں کوں گھمیندے پھرینے، جتھاں وی ویسوں دوستو نال رہسو، تہاکوں ݙکھیسوں کہ اساں ملتان کیڑھی کیڑھی جاہ تے ویندے ہیں۔ ویورز، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اساں آ ڳئے ہیں چوک قریشی، چوک قریشی چوک دے اُتے۔ ٹھیک ہے جی، سامݨے ݙیہدے پئے سو کہ مظفر گڑھ، ڈیرہ غازی خان، قریشی موڑ دے بورڈ لڳے کھڑن۔ ہک اے پتہ نہیں کیا پئے کرݨے نے، فلیکس لاوݨ والے آئے ٻیٹھن، میکوں لڳدے کہیں نہ کہیں دے۔ سدھا چوک قریشی شہر، اساں لیفٹ ٹرن کیتے تے اساں ویندے پئے سدھا مظفر گڑھ ملتان روڈ دے اُتے۔ ماشاءاللہ سارا چوک قریشی شہر وی بہت ہی پیارا تے سوہݨا من موہݨا ہے۔ تے انشاءاللہ کجھ ہی دیر وچ اساں مظفر گڑھ تے ملتان وی پہنچ ویسوں۔ رستے دے نظارے وی بھراویں کوں ݙکھیندا ویساں انشاءاللہ۔ اتھاں ایں سائیڈ تے لڳا ہوئے چوک قریشی میلہ، جیندے وچ سابقہ ویڈیو جیڑھی میں تہاݙے کیتے پاتی ہے بھراویں کیتے۔ سامݨے ݙیہدے پئے خالی پلاٹ، اتھاں لڳا ہے چوک قریشی والا میلہ۔ اڄ جمعۃ المبارک ہے تے روڈ سنسان ہن۔ اساں وی جمعہ رستے وچ کتھائیں ونڄ پڑھسوں انشاءاللہ۔ بہت جلدی ہے جن جیڑھے روڈ کراس کرݨا چاہندن ساکوں۔ ݙیہدے پئے سو ہائی روف بہت ہی زیادہ جلدی جن استاد انہاں دے، کیونکہ سواری the time ہوندے، او اپݨا کراس کر ڳئے۔ ساکوں تاں برا محسوس تھیندے کہ سارے نالوں کیوں شاں کر کے ٹپ ڳئے، لیکن اپݨی پیٹرول وی ݙیکھݨا پوندے۔ ݙیہدے پئے سو کہ ساݙے کولوں اے ہونڈا سٹی تے یعنی ایوریج ݙیندی پئی وے ایں ٹائم 16.3 دے اُتے، 16 کلومیٹر پر لیٹر نال ݙیندی پئی ہے تہاݙے بھرا دی گݙی۔ تے ٹینک ہاف ودے تھیا، انشاءاللہ ساکوں ملتان گھن آسی تے گھن ویسی۔ اساں آ ڳئے ہیں پراݨا قریشی، اے حصہ ایم پی اے علمدار عباس قریشی صاحب دا دیرہ ہے۔ ݙیہدے پئے وے تساں جیڑھے کہ سابقہ ساݙے ایم پی اے ہن، ساݙا ہݨ حلقہ کٹیج ڳئے انہیں کولوں تے اساں مائیگریٹ تھی ڳئے ہیں ݙوجھے حلقے وچ، جیندے وچ ہݨ ساݙے ایم پی اے ہن میاں ذیشان گرمانی صاحب، جنہاں دے جلسے وی تہاکوں ݙکھایا سے، ساݙے کول تشریف وی گھن آئے، انہاں نے تشریف آوری دا شکریہ۔ ݙیہدے پئے سو سی رستے دے مناظر ہن اور کسٹم اہلکار لکے کھڑن، ݙیہدے پئے وے، ݙٹھے وے سی؟ اے کسٹم دی حالت کہ ہر جاہ ناکے لائی کھڑن۔ سارے پاکستان ہے، ساری تے ݙو نمبری تے کیکوں کیکوں روکیسو یار تساں۔ اساں آ ڳئے ہیں چوک گودر شہر دے اُتے۔ ݙیہدے پئے سو کہ چوک گودر شہر چھوٹا جیہاں ہک شہر ہے۔ تے ماشاءاللہ اتھاں وی کافی رش ہے اور جمعے والی ݙیہاڑ وی دکاناں کھلیاں پئین، ایسے مسلمان وی ہیں حالی تک۔ جیویں کہ تہاکوں میں پچھلے ہک ولاگ وچ ݙسیا ہئی کہ ڈیرہ غازی خان دے داجل دے سردائی والے، جیڑھا کہ ساݙے دیسی زبان وچ جیکوں آکھیا ویندے بدامے والا گھوٹا، او پہنچ چکے ہن۔ وی ݙیکھو سئیں، ماشاءاللہ۔ اے سردار اقبال خان پتافی دا پلازہ ہے سی، ماشاءاللہ، جیڑھے کہ پی ٹی I the ticket توں اٹھے ہن تے کوئی دھاندلی دا مسئلہ چلدا پیا، انہاں دا اللہ بہتر ڄاݨدے سی۔ اللہ پاک ہر جیڑھا پاکستان واسطے اچھا حکمران ہے، اوکوں کامیاب کرے۔ سر، ݙیہدے پئے وے سئیں، رمضان شریف وچ وی شادیاں۔ ایں ٹائم رمضان شریف وچ شادیاں دا ایہو ہے۔ عوام ٹریکٹراں تے چڑھی ودی ہے، ݙسو یار، رمضان شریف وچ شادیاں ہوندیاں، میں اڄ تک کائنی ݙٹھی، لیکن ہر کہیں دا اپݨا ایہو۔ جی ویورز، یہ بن رہی ہے کچہری، عدالتیں، سارا کچھ یہاں پہ۔ اور اس سائیڈ پہ سنا ہے کہ سبز منڈی بھی بننی ہے۔ ہم پہنچنے والے ہیں مظفر گڑھ سٹی میں۔ اللہ پاک خیر کرے، میرے پہ کوئی حادثہ ہوا ہے اور 1122 سامݨے ݙیہدے پئے وے تھرمل پاور اسٹیشن، ٹھیک ہے سئیں، جیڑھا سارے پورے ضلع مظفر ڳڑھ کوں بجلی ݙیندے۔ اور کݙیں کݙیں ترے ترے ݙینہاں بجلی آندی وی کائنی وے، وے تہاکوں ݙس ݙیواں۔ سامݨے لیہ کوٹ ادو روڈ ہے، سامݨے اتھوں لیفٹ تھی ویندے، ٹھیک ہے جی۔ استاد صاحب نے گݙی وڑا ݙتی ہے، بغیر کہیں ݙو آلے ݙٹھے ہوئے، ٹھاہ لڳݨا تے پتہ لڳ وینا استاد نے کوں۔ اے ݙیہدے پئے وے مظفر ڳڑھ سٹی دا منظر، اور اساں سدھا نکلدے پئے ہیں ملتان روڈ، ملتان شریف۔ ویور، سبسکرائب تساں کریندے نہیں وے یار، میں ویڈیو بݨا بݨا مرداں، پٹرول ڳال ڳال، سارے ݙینہوار ایݙے پھر، اوݙے پھر، پتہ نہیں یار میں کتھاں کتھاں وینداں، تساں دوست ہو، گھمینداں پھرینداں، نہ سبسکرائب کریندے وے، نہ ہی شیئر کریندے وے، نہ ہی کوئی ویڈیو لائک کریندے وے۔ اے ذرا ہے کہ ݙٹھا بھئی گندی جئی ویڈیو یار، چل ختم۔ مرضی ہے تہاݙی یار، اڳوں تہاݙی اپݨی مرضی ہے بھرا۔ اگر ناراض ہی وے تاں کمنٹس وچ ݙس ݙیو، آئندہ اساں ویڈیو ہی کائنا بݨیسوں اور چینل ہی ختم کر ݙیندے ہیں۔ دوستو، جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اساں دریائے چناب تے پہنچݨ والے ہیں اور سائیڈ تے ݙیہدے پئے وے کہ فش پوائنٹ ہے، جتھاں کہ دور دراز توں لوگ آ کے مچھی کھاندن اور انجوائے کرن۔ اتھاں دریا دی اور فارمیں دی وی تازہ مچھی دستیاب ہوندی ہے اور ٻہوں ہی لذیذ مچھی ہوندی ہے۔ لیکن سب توں زیادہ جیڑھی مچھی کھاوݨ دی مزے دی ہوندی ہے، او ہوندی ہے دریائے سندھ، انڈس ریور دی۔ اور ماشاءاللہ نال اتھوں توں میں ویو نہیں ݙکھا سڳدا کہ سامݨے دریا وہندا ہویا نظردا پئے ماشاءاللہ نال۔ اور اساں پہنچݨ والے ہیں چناب برج دے اُتے بالکل۔ استاد صاحب ہوݨی ہارن ݙیندے ٻیٹھے نے، رستے والی کوئی توجہ نہیں پئی تھیندی استاد ہوݨی نال۔ سامݨے ݙیہدے پئے سو بالکل اساں چناب برج دے اُتے پہنچ ڳئے ہیں۔ اور اے او پراݨا رستہ ہی وے جتھوں کہ پراݨا روڈ ملتان دا چڑھدا ہئی، اور اے پہلا روڈ ملتان دا اے ہی وے، اور اے ملتان دی پہلی پل جیڑھی چناب دے اُتے ہئی۔ حالا وی اے چالو ہے کیونکہ ایندے اُتے ٹرین چلدی ہے۔ ݙیہدے پئے سو تلے فریم لڳا کھڑا اور ٹرین دی سڑک وی تلے ہے۔ ماشاءاللہ نال دریا ݙیہدے پئے سو کہ ہݨ جاں گرمی آئی ہے تے آہستہ آہستہ چلݨ سٹارٹ تھی ڳئے ماشاءاللہ نال۔ اور وچ ݙیہدے پئے سو کہ باغ ہن، ٻہوں ہی سوہݨا ویو ہے۔ اور کجھ ہی دیر چ اساں پہنچ ویسوں ٹول پلازے دے اُتے۔ پر نیکسٹ ݙکھینے ہیں کہ او کیا بݨدا ہے۔ ملتان دے وچ اور ݙیہدے پئے سو کہ ٻیرے والے وی آئے ٻیٹھے ہن اور اے ملتان دی اے وی ٻہوں ہی اچھی سوغات ہے کہ ݙیہدے پئے سو دیسی ٻیر۔ اور روڈ دے اُتے بڑا ہی پیارا ویو ہوندے یار انہیں دا کہ روڈ دے اُتے لا کے سٹال ٻیٹھے، اللہ پاک انہیں دی وی روزی برکت پاوے۔ Welcome to Multan, خوش آمدید ملتان۔ ماشاءاللہ سے ہم ملتان شریف پہنچ چکے ہیں اور بس اپنی منزل کی طرف رواں دواں ہیں۔ اب پہنچتے ہیں اپنے دوستوں کے پاس اور ان سے ملتے ہیں انشاءاللہ، پھر آپ کو دکھاتے ہیں راستے کا۔ اگر تساں ݙیہدے پئے سو کہ اساں ایں ٹائم ملتان پہنچݨ والے ہیں اور ماشاءاللہ روڈ کیویں کتنا ہی خوبصورت اور صفائی ہے روڈ دے اُتے، پھول اور سرسبز پودے ماشاءاللہ نال۔ اور اے ݙیہدے پئے سو نواز شریف زرعی یونیورسٹی، ٹھیک ہے سئیں، اتھاں کہ میرا چھوٹا بھائی وی تعلیم حاصل کریندا رہ ڳئے، جیڑھا کہ ایں ٹائم قطر ڳیا ٻیٹھے۔ اور ملتان آ کے نا ہک دفعہ روح خوش تھی ویندے، ساہ اے بالکل فراخ تھی ویندے کہ روح آہدے بندہ اتھاں ہی ٻیٹھا رہے، کیونکہ اتنا صفائی اور اتنا پیارا ماحول۔ ݙیہدے پئے سو تساں ایں سائیڈ تے انڈسٹریل ایریا we ہے، لوکیں دیاں فصلاں وی ہن اتھاں۔ ݙیہدے پئے سو ماشاءاللہ وی اساں ملتان پہنچ چکے ہیں۔ فلائی اوور لاہندے پئے ہیں۔ سامݨے ساݙے بومن جی سکوئر، بومن جی چوک، اے سامݨے بلڈنگ نظر آندی پئی ہے نا، اے ہی وے بومن جی سکوئر۔ ہک سردار بومن جی ہن، سکھ ہن سئیں، انہیں دی اے بلڈنگ ہے۔ ٹوٹل پلازہ وی انہیں دے پاسے سارے دا سارا۔ اے ݙیہدے پئے سو سامݨے سارے روڈ جیݙے مڑدن۔ لیفٹ سائیڈ تے ونڄو تاں مال پلازہ، سدھا کینٹ۔ اساں رائٹ سائیڈ تے مڑدے پئے ہیں، ڈیرے اڈے والی سائیڈ تے، کہ اساں ویندے اپݨے دوست کولوں فوارے چوک والی سائیڈ تے۔ او اڳوں جمعہ نماز the time تھی ڳئے، نماز پڑھدے ہیں، انشاءاللہ نماز توں بعد ملدے ہیں۔ سامݨے مسجد روڈ دے اُتے ہے۔ اے ہے دیرہ اݙا چوک، ماشاءاللہ۔ اے رستہ ویندے نیو ملتان۔ اساں ول وی دیرے اݙے والے پاسے ہی ویندے پئے ہیں۔ سارے دوست گھر ہی نہیں ہے۔ اور تہاکوں ݙکھینا کہ پراݨا ڈیرہ اݙا جتھاں ہوندا ہے نا سئیں، ایں ٹائم بالکل بند تھی چکے۔ پہلا ویگن سٹینڈ اے ہاوے ڈیرے اݙے دا، ہݨ خالی ویگن ایویں آ کے کھڑ ویندن، اݙا بند تھی ڳئے۔ اور ملتان دی ایں سائیڈ تے، جیڑھی سائیڈ تے میں آیا ودا، سینٹری سٹور اور ماربل دے ٻہوں وݙیاں اچھیاں اچھیاں دکاناں وی ہن۔ ایندے پاسے ݙیکھو ٹائلز وغیرہ دے اتنا اچھے اچھے اے لڳے ہن سئیں۔ ݙیہدے پئے وے سئیں گندم دی فصل شروع کائنی تھئی تے ہارویسٹر پہلے آ چکے ہن۔ ماشاءاللہ جی۔ ݙینہہ دا منظر ہی کیا یار، میں اتنا ٹائم کائنی، میں دوستیں کوں انشاءاللہ انجوائے کرواواں، ݙکھاواں۔ نیکسٹ انشاءاللہ جیڑھا ولاگ یو کریسوں نا، دوستیں کوں گھن آسوں انشاءاللہ۔ جیپ شیپ تے ول توں انجوائے کریسوں، ݙکھیسوں ٹٻے دی خوبصورتی مغرب دے ٹائم کیا ہے۔ ویورز، ٹائم تھی ڳئے 5:30 دا۔ اساں ہݨ مل ڳئے دوستیں کوں، جیڑھا کم وغیرہ ہی ماشاءاللہ کر ڳئے سے، ہݨ واپس ویندے پئے ہیں۔ تے روزہ وی اڄ لڳا وا تے جیڑھا ویندے رہ ڳئے، لیکن تساں سبسکرائب نہیں کرݨا تے دوستیں کوں وی نہیں آکھݨا۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ ملسوں دوستو، اللہ حافظ۔